بسم اللہ الرحمن الرحیم۔ تساں نا میزبان وقار پردیسی نویں ویڈیو نال حاضر ہاں۔ امید کرنا ہے دیکھنے آلے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اتھے اساں آئے ہوئے ہاں سچانی مسجد ہے، جیہڑی اے نیچے جگہ ہے، اے جنازہ گاہ ہے۔ اپر جیہڑی ہے اے مسجد ہے، اس نی تساں کی ویڈیو دسنا ہے۔ ویڈیو دسنے نال پہلے ماما ہور موجود ہے۔ السلام علیکم ماما جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کدھر آئے ہوئے ہیں اج؟ ڈڈیال گئے سے تے ہن وقار پردیسی دوستاں نی فرمائش پر اے مسجد نی جیہڑا نا ویڈیو بنانا گئے ہاں۔ تے اے ویڈیو خاص کر کے مسجد جیہڑا ہے رستہ جیہڑا بنیا وا، اے خاص کر کے معذور بندے ریڑھی پر وی جائی سکنے، اس واسطے اس طرح رکھیا ہوئے پلان۔ اے جیہڑا نا صحت مند بندیاں واسطے پوڑی رکھی نے۔ تے مسجد ماشاءاللہ سچانی نے لوکاں نی بڑی خوش قسمتی ہے، اتنی خوبصورت مسجد، جنہاں جنہاں اپنا حصہ پایا یا اے مطلب ہے تعمیر ترقی جنہاں جنہاں اے ہتھ بٹایا، انہاں لوکاں کی اللہ تعالیٰ جزا سزا، انہاں کی اللہ تعالیٰ ہور ہمت دے اے جے کم کرنے نی۔ تے اے نیک کم ہے، نیک کم وچ جناب جیہڑے نا ماشاءاللہ انہاں لوکاں نی خوش قسمتی ہے، پر اے مسجد وی انہاں روڈا بنائی، نیچے جنازہ گاہ ہے، اس تو پہلے سی۔ تے اپر جناب جیہڑا نا انہاں مسجد تعمیر کیتی۔ پہلے جناب جنازہ گاہ او سامنے ہونی سی، او سامنے مطلب جیہڑا نا او چار چفیریاں دیوار سی، او جنازہ گاہ سی، تے تقریباً بیگھہ جگہ سی۔ اس نے جی ہن انہاں اتھے مطلب جیہڑا نا عیدگاہ پہلے وی موجود سی، مگر اس نے اپر انہاں مسجد۔ میں اس راستے اچھنا۔ مولوی صاحب اپر ہونے چاہیے۔ اے نیچے وی مارو، اے جنازہ گاہ۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ کہہ دیجیے سبحان اللہ۔ اللہ پاک آپ کی زبان میں مزید برکتیں عطا فرمائے۔ بابا دے بلند جھوم کر کہہ دیں سبحان اللہ۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ برستا نہیں دیکھ کر ابر رحمت۔ اے جناب مین دروازہ ہے مسجد نا، او ماشاءاللہ اتنا خوبصورت ہے، حد چھوڑی تے مطلب اے خوبصورت ہے۔ تکو بنانے آلیاں نی وی تعریف ہے، تے جنہاں لوکاں اے اس نے چ پیسے بائے، مطلب اے تعمیر و ترقی کرائی، اے اللہ تعالیٰ انہاں کی ہور ہمت ہے، اتنی سوہنی مطلب جیہڑا مسجد بنانے نال جناب انہاں کی اے ساری زندگی اللہ تعالیٰ جے جنت گھر دیسی، مطلب ہے، ایہہ جے کم اچھے اچھے کرنے نال جیہڑا نا، آخرت انسان نی جیہڑا نا سنوری جانی۔ نیک کم وچ جیہڑا نا آخرت جیہڑی ہے نا، او سنورنی۔ تے اللہ تعالیٰ ہر آدمی کی ہمت ہے۔ ایہہ جے اللہ نے سوہنے سوہنے گھر بنائے، تے اپنا ثواب حاصل۔ کبھی غوث و خواجہ کے نعروں سے الجھے، کبھی غوث و خواجہ کے نعروں سے الجھے، کبھی اولیاء کے مزاروں سے الجھے۔ یہ کھا کر نیازیں نیازوں سے الجھے، تیرا کھائے میرے وہ ناموں سے الجھے، تیرا کھائے میرے۔ گندا ہے واللہ غلاظت کا بلکہ پلندا ہے واللہ۔ جو مردہ کہے وہ مردہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم۔ اے تکو نا جی، اس مسجد نے مطلب اے ڈیزائن تکو باریاں نے، کتنے خوبصورت شیشے اچھے اچھے قسم نے لگے ہوئے۔ تے اے تکو بڑی مطلب انہاں لوکاں نی ہمت ہے، اتنی خوبصورت مسجد بنائی نے۔ تے نیچے جیڑا ہے نا، اے جناب عیدگاہ نے تھلے مسجد نے نیچے اے اک نرسری بنی ہوئی۔ شام نے ٹائم جیڑا نا، اے سچانی نے جیڑے بڑے بڑے بندے، سربراہ یا جیڑے مطلب جیڑے دیکھ بھال کرنے تے او لوک اتھے آنی تے بہنے وی ہے شامی، مطلب جیڑا نا اس جگہ نی بڑی خوبصورتی ہے۔ اے ایروکیریا نا بوٹا ہے، پھلاں نے ماشاءاللہ اس تقریباً زیادہ پھلاں نے باڑ لگی ہوئی، مور پنکھ نے پودے، ماشاءاللہ اے بہت خوبصورتی ہے مطلب جیڑا نا۔ اس دفعہ جا میشا کہ نمبردار ہوراں کٹائی نہیں کرائی، کہ راجہ صاحب ہوراں کول میشا کہ چابی ہونی ہے، او راجہ صاحب ہوراں تے نمبردار ہوراں جا کٹائی نہیں کرائی، پر اے خوبصورتی پھر بھی بہت زیادہ ہے۔ ماشاءاللہ باڑ اتنی سوہنی ہے۔ تکو انہاں اے کتنا اس جگہ نا اے ویو انہاں بنایا ہوا، جیڑا کہ مطلب ہے شام ویلے جناب اتھے بہنے نا دل کرنا۔ ہاں، اے اچھی مطلب ہے انہاں لوکاں نی جیڑا نا اے مسجد کول اے سیرگاہ بھی سمجھی سکنے ہو، اے سیرگاہ ہی ہے۔ شام ویلے جناب اے لوک اتھے آنی جناب بہنے کھلنے، گپ شپ مطلب ہے نماز تو بعد اچھی جگہ ہے مطلب جیڑا انہاں اے بنائی وی۔ اللہ تعالیٰ ہر آدمی کی اے جے اچھے اچھے کم کرنے توفیق دے۔ تے نیک کم وچ جیڑا نا وقار پردیسی نال جیڑے نویں شامل ہوئے ہو، وقار پردیسی نے چینل لازمی سبسکرائب کرسن، تے کیاں کہ اے جیاں نویاں نویاں ویڈیو کی تے حاضر ہویا کرساں۔ ہاں، وقار پردیسی نال تعاون کرسو جی، مطلب ہے کہ وقار پردیسی نے جیڑی ہے نا اے ویڈیو، اے ہر جگہ نی جیڑی جیڑی اچھی چیز یا اچھی جگہ بنی ہوئی، کوئی مسجد ہے، کوئی اور پل ہے، جیڑی جیڑی سیرگاہ ہیاں، تے انشاءاللہ اے فلماں اچھیاں اچھیاں بھیجسی۔ وقار پردیسی نال تعاون کرسو۔ وقار پردیسی صاحب، ہن نیچے آئی جاؤ، اے اتھے نیچے جیڑا وضو نی جگہ ہے، جنازہ گاہ ہے، اچھو تساں کی اے وی دسنی ہے۔ بڑی خوبصورت انہاں مسجد بنائی۔ اساں ڈڈیال تو واپس آئے آں، اساں ہے اس نی ویڈیو بنا، پر مسجد کے اندر ہی ساڈو تالا لگا ہوا، اندرے نی ویڈیو نہ بنائی سکے۔ پھر کتھا آئے آں، ماں کہہ نے اندرے نی ویڈیو، پھر کتھا آئے آں تو بنائی اور ساں۔ ہاں، پھر او اجازت گھنساں تے بعد اے مسجد نی بناساں اندرونی۔ اے تو میں نظر مارو جی، مطلب اے کیمرہ ادھر کرو، اے وضو نی جگہ ہے، کتنی خوبصورت ہے۔ اے تکو وضو نی جگہ کتنی خوبصورت بنائی نے۔ کوئی مطلب جے کسے چیز نا مطلب جے اچھا ڈیزائن، اچھی خوبصورتی بنائی نے، مطلب کتنا مطلب پیارا ماحول آ۔ اگر اللہ کتنی خوبصورتیاں کو وقار پردیسی دا واش روماں نے مطلب خاص کر کے مارو کتنا سوہنا ڈیزائن، ٹائل کتنی خوبصورت لگی ہوئی۔ اس تکو کتنی بڑی پردیسی صاحب، اے تکو کتنی واش روماں نی ٹائلی تکو، مطلب دروازے کتنے ڈیزائنی لگے ہوئے، کتنی خوبصورت، مطلب اے نہیں کہ اوپر ہوں مسجد بھی بہت زیادہ خوبصورت ہے، تکو نیچے جنازہ گاہ جیڑے وضو نی جگہ ہے، کتنی ماشاءاللہ خوبصورت ہے۔ اللہ تعالیٰ انہاں لوکاں کی اور ہمت ہے، اے اتنا بڑا کم اور اتنے بڑے انہاں اے نیکیاں کھٹیاں، مطلب، اور مین چیز ہے کہ مسجد انہاں بنائی روڈ پر ہے، کوئی مطلب آنے جانے والا بندہ وضو کری نماز پڑھی سکنا۔ اور تکو مطلب ہے کہ نیچے وضو نی جگہ کسے اوپن ہی نہ چھوڑی دی، کوئی کچھ نہیں، اوپر چڑھو جے کوئی اچانک کسا وضو شروع کرنا ہوا، کوئی سجدہ کرنا ہوا، تے اتنا انہاں اوپن اے کم کیتا ہوا۔ اگے وقار پردیسی صاحب ہے، جنازہ گاہ کی نظر ذرا کیمرہ مارو، کتنی خوبصورت ہے، ان چیزاں۔ ہاں، اتنی خوبصورت ہے کوئی جنازہ گاہ، مطلب جو ہے نا، کتنی کھلی ہے۔ اے کم سے کم ہی مطلب ہے ہزاراں نے حساب نال بندے کھڑی سکنے جنازے وچ۔ اے وی انہاں لوکاں نی بہت بڑی مطلب اچھی جگہ انہاں بنائی وی، جیڑی کہ مطلب اللہ تعالیٰ انہاں کی اس نا ثواب دیسی۔ مہربانی۔ ماری کنی۔ وقار پردیسی صاحب، میں اگے تو اس رستے پر آیا نا، تو ہن جس رستے پر کوئی بیمار بندہ جیہڑا ریڑھی پر آئی جائی سکنا، میں ہن اس رستے پر جیہڑا نا، ہن مسجد نی ویڈیو بنائی نا، تو ہن میں جانا ہے پیا۔ ہاں۔ یہ دیکھو کتنی خوبصورت جگہ اور کتنی خوبصورت پوڑیاں انہاں بنائیاں۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ دوستا، کیا نام ہے تمہارا؟ جنید۔ اچھا، کتنی پڑھنے ہو؟ جی، پنجویں۔ پنجویں۔ تے قرآن پاک بھی حفظ کری رہے ہو؟ جی، اجے کرنے پئے۔ اچھا، تے کتنے پارے کیتے نے؟ جی، اجے چھ پارے۔ چھ کیتے۔ تے اے مسجد اس اساں نماز شاید جمعہ پڑھنے ہو؟ جی، اساں گھرا کول مسجد ہے، اتھے پڑھنے ہونے آں۔ تے اتھے کدے نہیں نماز پڑھی۔ چلو ٹھیک۔ مسجد نی اساں ویڈیو بنائی ہوئی، بڑی خوبصورت مسجد ہے۔ مسجد نی نال پارک تے نہ آخی سکنے، انہاں پودے شودے لائے وے، کیا ناں ہے، شامی ٹائم اتھا بھی بندے بہنے۔ مڑی اس تو بعد اساں تھلے جیہڑے نیچے ہے جنازہ گاہ ہے، اتھا نی بھی اساں ویڈیو بنائی۔ اس نے بارے کیا بانے ہو؟ میں ایک ہی چیز باساں جی، اے خاص کر تے جیہڑا نا نمبردار ارشد اور جتنے بھی اس کمیٹی نے ممبر اس مسجد کی بنانے چ جنہاں حصہ پایا، میں انہاں کی سلام کرنا تے خوش آمدید آخنا ہے۔ اللہ تعالیٰ انہاں کی ہور ہمت دے، ایہہ جے کم کرنے، نیک کم وچ جیہڑا نا ثواب ہونا۔ کیاں کہ مسجد ہے بھی بڑی خوبصورت ہے، میں تکیا نا، بہت زیادہ خوبصورت۔ ماشاءاللہ، انہاں سچانی نے لوکاں کی میں مبارکباد آخنا ہے، مطلب اتنی سوہنی مسجد بنائی نے۔ ٹھیک ہے، مہربانی۔ پردیسی ہن تساں کولوں گھنسی اجازت، خدا حافظ۔